بلوچستان پروگریسو سوسائٹی ضلع گوادر ءِ کوآرڈینیٹر چاکر خان، صوبائی جنرل سیکرٹری پرویز سفر ءُ آدگہ اگدہ داراں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ ایس بی کے امیدوارانی تقرری ءِ آرڈر دئیگ بوتگاں۔ امیدواراں یک سرجمیں ماہے ءَ ابید ءِ پگار ءَ اسکول ءَ شتہ ڈیوٹی داتہ، بلے انوں ہمے امیدوار چہ اسکولاں در کنگ بوتگاں۔ آہاں گوشتگ کہ آمید گس ءَ وتی یک پیسلہ یے ءِ تہا اے گپ تچک کتگ کہ ایس بی کے کجام ہم امیدوارے تقرری کنگ ءِ وڑ ءُ پیم اگاں رد بوت گڑا ذمہ دار امیدوار نہ انت، بلکہ ہما افسر انت کہ امیدوار ءِ کاگدانی چک ءُ تان ءَ کن۔ ایک ماہ بعد امیدواروں کو صرف زبانی احکامات کے ذریعے ہٹایا جا رہا ہے۔ یہ عمل کس قانون کے تحت کیا گیا ہے؟ ہمیں بتایا جائے کہ کس ضابطے یا قواعد کے تحت تقرری آرڈر جاری ہونے کے باوجود ان کو روکا جا رہا ہے۔ ہم عدالت کے ان فیصلوں کا حوالہ دینا چاہتے ہیں جن میں واضح کیا گیا ہے کہ اگر کوئی تقرری طریقہ کار میں ناکامی کی بنیاد پر غلط ہو بھی جائے تو اس ذمہ دار امیدوار نہیں بلکہ متعلقہ افسران ہوتے ہیں۔ گلہ ڈپٹی کمشنر ءِ نیمگا کہ ما بارہا ڈپٹی کمشنر ءَ را وتی کستیں تنظیمے، چونکہ مئے تنظیم یک رجسٹر ادارہ ای اور ما وتی تنظیم ءِ لیٹر پیڈ ءِ ذریعہ آئی ءَ را کستیں لیٹر داتا، بارہا ما کستیں آئی ءَ را ریکویسٹ کتا، بازیں معاملات آئی ءِ دیما پیش کتگاں اور حتیٰ کہ ما اے چیز ہم شو کتا لیٹرانی تہا کہ کانفیڈنشل، ما اے چیز نہ لوٹتا کہ ما ادارہ کہ استیں، ادارہ میڈیا ءِ دیما کہ استیں، میڈیا ءِ زینت بہ بنائینیں، بلے چونکہ مجبوراً مارا مرچی اے چیز کہ استیں میڈیا ءِ دیما شو کنگ بوت، لہذا ما ہمے مطالبہ کنیں ڈپٹی کمشنر ءَ گوں کہ آئندہ مئے اے وڑیں کہ استیں عمل کہ باں، لیٹر بازی باں، تو باید آیانی جواب بدے۔ مئے جواب دیگا چہ انشاءاللہ ترا را ہما شفافیت یقینی من ترا بنائینے دے۔ پروگریسو سوسائٹی ءِ اگدہ داراں اے ہم گوشتگ کہ ڈسٹرکٹ ایجوکیشن افسر میرٹ لسٹ ءِ تہا دست مانجنی کنگا ایں۔ آہاں بہتام جنان ءَ گوشتگ کہ ڈی ای او گوادر ءِ برات کہ ڈسٹرکٹ میرٹ لسٹ ءَ بھرتی بوتا، آ پہ زور تحصیل ءَ آرگ ءُ پوسٹ کنگ بوتا۔ وہدے کہ تحصیل میرٹ لسٹ ءِ سرا آؤکیں امیدوار دیہات ءَ برگ ءُ پوسٹ کنگ بوتگاں۔ آہاں گوشتگ اے در قانونی عملے۔ کہ اے کیسز بازیں مئے کرا اتکگ اتاں اور دومی آئی استیں و میرٹ جو کہ ڈسٹرکٹ میرٹ یک مردم بی آئی نام استیں کشی پدا تحصیل ءَ کاری، مطلب اش کہ آ وتی من پسند مردمانی واسطہ استیں آئی ءَ اے کار کتا کہ آئی ءَ اگاں برات بہ بی یا کجام بھی سیادی بہ بی کہ ہما غریب کہ استاں آہانا جنگل و گیابان استیں با، پرچہ کہ آہانا سورس نے، آیانی وتی متعلقہ مردم نیستیں۔ اور اے گپا ڈسٹرکٹ ایجوکیشن استیں افسر واضح طور پر یک رندے ما نشتم شی الحمدللہ منی لسٹ کمپلیٹ بوتا ما داتا۔ ظاہر ہے اگر لسٹ کمپلیٹ مہ بوتینے آئی استیں آرڈر جاری نہ کتگاں، بلے چونکہ لسٹ انکمپلیٹ بوتا، ہمے افسراں استیں ایشی سرا چیک ءُ تان نہ کتا، چاہ کہ آ ڈپٹی کمشنر ءِ شکل ءَ بہ بیتیں یا کہ دگہ متعلقہ افسر استاں آہانی شکل ءَ بہ بیت۔ اگاں آئی لسٹ ءِ تہا اگاں بچارتیں، انگہ بھی ما ایشانا اے گوشگ لوٹاں کہ آ لسٹ ءَ برو بچاراں، چنچو مردم ءَ استیں غیر قانونی آیان استیں چی ملیتیں۔ بلے افسوسی گپے کہ ادا بس وتی منمانی ءَ ڈسٹرکٹ ایجوکیشن افسر کنے یا کہ دگہ ادارہ کنے، آ استیں کنگ ءَ آں۔ لہذا اے ما ایشی مذمت ءَ کنیں۔ عکس کشیں ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔